دروت ءُ درابات شرپندیں چاروک ءُ گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتے وش ءُ دراب سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم ءُ گڑتی مگندات ات۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں شاعری ءِ ارزشت ءُ آئی ءِ سفر ماں عرب دنیا ءِ تہا کہ اودا کہ استیں شاعری چون لیکگ بوتا ءُ شاعری ءِ بارہ ءَ چونیں گپ ءُ تران کنگ بوتا ءُ شاعری ءِ باروا جتا جتا مردماں وتی لیکہ درشان کتگ انت ءُ ہما زمانگ ءَ کہ استیں عربانی کرا شاعری ءِ ارزشت ءُ بستار چی بوتا، آہاں شاعری چی یے لیکتا۔ دوستاں، شاعری ءِ بن چمگ ءَ کہ استیں شعر انت۔ ایشی مانا ءُ بزانت یک چیزے ءِ باروا زانگ ءُ سرپد بوگ۔ بلے اگاں شاعری ءِ کہ استیں جند ءِ گالبند ءِ حساب ءَ چارگ بہ بیت، تہ شاعری ہمائی ءَ گوشنت کہ گوں ارادگ یا گوشگ یا نبشتہ کنگ بیت۔ ءُ ہمے شعر بنی آدمی جبزگ ءُ مارشتانی پدگیر بنت ءُ یک ویل ءُ واقعہ ءِ نیمگ ءَ زانگ ءِ اشارگ ءَ دنت۔ چوش بوت کنت کہ تو یک ندارگے یا ویلے دیست ءُ ہما ویل ءُ ندارگ تئی مجگ ءَ یا دل ءِ سرا کسے نقش بوت ءُ پدا ہمے ویل ءُ ندارگ لبزانی دروشم ءَ درشان بیت۔ ہمے اثر ءِ درشانی ءَ شعر گوشنت۔ شعر تعبیرے، ہیالے، پمیشکا لکھانی حساب ءَ انچیں گپ است انت کہ آ شعر نہ انت۔ شعر ءِ بنکی چیز سنگ بزاں وزن انت۔ دومی چیز ہیال کہ وزن ءِ کالب ءِ تہا ایر گیجگ بیت۔ دنیا ءِ کواس ءُ زانتکاراں شاعری ءِ باروا جتا جتا وتی ہیال درشان کتگ انت۔ عمر کہ آ دنیا ءِ اولی شاعر منگ ءُ لیکگ بیت، آ گوشیت کہ شاعری ءِ مول ءُ مقصد یک لذتے۔ عمر شاعری ءِ تاگت ءَ یک ابرم ءُ الہامی تاگتے لیکیت ءُ آئی ءَ گوں دیوتاہاں ہمگرنچ کنت۔ عمر ءِ ہیال ءَ شاعر ءِ اصل کار زمین ءِ شومگ انت، بلے گوں آئی ءِ ننگار ءَ کہ استیں ہرچی کہ چہ زمین ءَ در کیت، آ سہرے جوڑ بیت۔ شاعری یک انچیں ساچشتی کارے کہ انچائیں چیزانی بستار ءَ ودینیت ءُ آہاناں گیشتر زیبدار ءُ جلوہ ناک۔ امریکی شاعر ءُ فلسفی رالف والدو ایمرسن، آئی ءِ گوشگ انت کہ شاعری ہیال ءِ درشانی ءَ گوشنت۔ شعر ہما دائمی راستی انت کہ چیزانی بندراں شبین ءِ دائمی دروشم ءِ تہا پدرا کنت۔ انگریزی ءُ لاطینی ءِ مزن نامیں شاعر جان ملٹن درائینیت کہ شعر یک سسا ساچے کہ وتی تہا اثر داریت ءُ ایشی ءِ بنیادی لوٹ لچہی دروشم بزاں فارم انت۔ افلاطون یک نیمگے شاعر ءَ چہ وتی دروری استان بزاں آئیڈیل ریپبلک ءَ در کشیت، بلے دومی نیمگ ءَ اے ہم گوشیت کہ شاعر یک رژنائی ءُ بال کنوکیں پاکیں چیزے۔ آ ہما وہد ءَ تاں ہیال نہ ساچیت داں کہ وتی سار ءُ ہوش ءَ گار مہ کنت، اگل ءَ گار مہ کنت ءُ الہامی تاگتے آئی ءِ سرا تالان مہ بیت۔ ورڈز ورتھ ءِ نزا شاعری دل ءِ توار ءُ مارشتانی درشان انت۔ آ گوشیت کہ شاعری ءِ کار زانش دئیگ نہ انت ءُ نہ کہ سوج دئیگ شاعری ءِ مول ءُ مراد انت۔ شاعری ءِ کار مردم ءَ را یک لذتے دئیگ انت۔ شاعری یک چاگردی کارے ہوں نہ انت، بلکہ کلیں زانشتانی نازرکیں ارواہ انت۔ اے ہما روژنائی انت کہ ہمک زانشت ءِ چہرگ ءَ درپشیت۔ زانشت یک گستائیں چیزے۔ شاعری ایشی ءَ ارواہ بان کنت ءُ نزیک ءَ کاریت۔ آئی ءِ ردا سائنس ءِ درگیتکگیں چیز ہوں ہشک ءُ پچ انت۔ شاعری آہانی تہا جبزگ مان گیجیت ءُ زندگ کنت ءُ آہاں مئے نزیک ءَ کاریت۔ شاعری ءِ سیادی گوں بنی آدم ءِ باہند ءُ جبزگانی۔ وہدے بنی آدم وتی اندری مارشت ءُ جبزگاں گوں زبان ءِ وسیلہ ءَ یک گوناپے دنت ءُ درانگازیت، تہ ما آئی ءَ چے گوشیں؟ شعر۔ میتھیو آرنلڈ شاعری ءَ زند ءِ نگد گوشیت۔ آ و اے اوں گوشیت کہ شاعری فلسفہ و مذہب ءِ بدل انت۔ آئی ءِ دومی لیکہ اش انت کہ شاعری ءِ مقصد اخلاقی انت و شاعری وتی وانوکانی پگر و لیکہانی تہا بدلی آرگ ءِ ہاترا یک جوانیں کردے پیلو کنت۔ آئی اے رچرڈز کہ باز نامداریں نگدکارے کہ آ زیبائشت بزاں جمالیات ءِ پروفیسرے ات، شاعری ءَ زند ءِ ہاترا اژدری لیکیت۔ آ گوشیت کہ سائنس مارا آ چیز ءَ دات نہ کنت کہ آ چیز ءَ مارا شاعری دات کت کنت۔ اے بلاہیں یک اسٹیٹمنٹ۔ آ گوشیت کہ سائنس زند ءَ ہمینچو چپ و چاگرد ءَ مان بہ ترینیت، بلے ہرچی کہ پش کپیت، آ لبزانک ءِ بہر ءَ کپیت۔ آئی ءِ نزا شاعر بنی آدم ءِ کشک و آئی ءِ جند ءِ تب، بزاں ایٹیٹیوڈ ءَ گیشینیت۔ ٹی ایس ایلیٹ ءِ کسیں لیکہ اش انت کہ شاعری ءِ تہا شاعر ءِ شخصیت بستارے نہ داریت، بلکیں آئی ءِ گاری یا اندیمی گیشتر بستار داریت۔ شاعری ءِ دو بہر ارزشت دار انت۔ اشانی تہا یکے وتی ذات ءِ تہا ملما بوگ و دومی کسے ربیتانی تہا گار و بیگواہ بوگ انت۔ بلے ایشی ءِ مول و مراد اے ہوں نہ انت کہ ربیت گیشتر ارزشت دار انت۔ ربیتانی ہواری ءَ زمانگ ءِ بدلی سدلی ءِ سما و سنچ ہوں اژدری انت۔ شاعری ءِ تہا یک بلند و بالائیں سنچ و سمائی بوگ لوٹیت۔ شاعر ءِ ارزشت یک زوت اثر کنوکیں چیزے ءِ پیما بیت کہ چہ وتی سان و اثر ءَ دگرانی سرا یک اثرے ودی بہ کنت، بلے وت تکانسر مہ بیت۔ ایلیٹ گوشیت کہ شاعر ءِ کار ہمیش انت کہ آ، بزاں شاعر، انچیں باہند و مارشتے ءَ شاعری ءِ دروشم ءَ بدل بہ کنت، چہ شعر ءِ تاثیر ءَ کسے دیم ترینت نہ کنت۔ راجدپتر ءِ تہا مارا چوشیں بازیں درور دست کپی کہ شاعراں گوں وتی دریں گپتاراں مردمانی دل وتی نیمگ ءَ ترینتگ انت۔ چوشیں درور باز انت۔ من لہتے درور شمارا دیمترا گوشاں۔ کوہنیں زمانگ ءَ بگر تاں انوگیں شاعری ءَ، انوگیں شاعری ہمک پڑا کستیں ہوار انت۔ سیاست، نیک راہ، زند ءِ دگہ بازیں تکاں ما بچاریں کستیں اودا شاعری مارا دست کپیت۔ شاعری ءِ ارزشت و بستار لہتے دروراں شما زانت کت کنے۔ لارڈ بائرن کستیں انگلینڈ ءِ راجی شاعرے ات۔ آئی ءِ شاعری نامدار ات۔ آئی ءِ جند کستیں ہمینچو نامدار ات کہ مردماں وتا ہمائی ءِ ڈول و دروشما کنگ ءِ جہد و کوشست کت۔ مردماں وتی دیم ءِ کرچک ہوں ہمائی ءِ وڑا کرچک کنگ ءِ جہد و کوشست کت کہ ما لارڈ بائرن ءِ وڑا۔ مطلب یک بلاہیں اثرے کہ شاعر ءِ سرا، شاعر دگہ مردمانی سرا چون اثر کنت۔ دگہ یک درورے کہ یک زمانگے ایتھنز و مگارا ءِ میانا سلیمس اشکنات بزاں جزیرہ ءِ ہاترا تاں دراجیں مدتے ءَ جنگ و بجنگ برجاہ ات۔ ایتھنز و یورپ و مگارا ءِ جنگ ءَ مگارا ءَ دائما باج برت و ایتھنز بے سوب بوت۔ چریشی ءَ ایتھنز ءِ تہا یک دلپروشی ودان بوت۔ سولن یک مردے است کہ بندرا قانون زانت یا آئی ءِ زہرگ ءَ جاہ جت۔ آئی ءَ وتی راج ءَ را ٹوئینگ ءِ ہاترا نوکیں رہبندے شوہاز ات۔ آئی ءَ پہ زانت وتا گنوک کت۔ درتگیں گدے گورا کتاں، لوپے گٹ ءَ کو، سادے بستے وتی گٹ ءَ و شت و چارانی سرا، ڈپگانی سرا اوشتات۔ مہلوک آئی ءِ کش و کرا پر ات، آئی ءِ چارگ ءَ ات، گنوکے۔ آئی ءَ لہتے انچیں شعر پر بست کہ آہاں مردمانی باہند و جوزگ کستیں باپرینتنت، پاد کتنت۔ آئی ءَ وتی شعرانی تہا گوشت کہ شالا من ایتھنز ءَ ودی مہ بوتیناں، عجم یا دگہ بر و دگہ ملکے ءَ ودی بوتیناں کہ ہود ءِ جاہمنند چہ منی ڈیھ ءِ مردماں گیشتر جفا کش و چہ یونان ءِ علم و زانش ءَ گیشتر آژناگ و سرپد بوتگ ات۔ آ جاور چہ منی مرچیگیں جاور ءَ شرتر بوتگ ات کہ مردم منا بگندنت و بگوشنت کہ اے مرد ایتھنز ءِ نندوکے و چہ سلیمس ءِ جنگ ءَ باجو بوتگ و تتکگ۔ پدا آئی ءَ وتی شعرانی تہا گوشت، منی سنگتاں، مہرواناں، تانکہ چہ دژمناں وتی بیرا نہ گرت، تاہیر و اسکاوا منندت۔ چہ سولن ءِ شعرانی سوبا ایتنزیاں پدا لانک بست و جنگ ءِ پڑا دورشت کت۔ پدا جنگ بنا بوت۔ و اے رندی ایتنزی چہ جنگ ءَ استیں ہا باج بر بوت۔ دگہ یک درورے، میمون بن قیس، اے بندر ءَ کورے ات۔ ہشع آئی ءِ پنام ات۔ آئی ءِ شاعری ہمینچو دلکش و پر تاثیر ات کہ اگر آئی ءَ وتی شعرانی تہا ہما کسے کہ ستا و توسیپ بکتیں، آ بے حساب نامدار بوتگ ات۔ و پہ ہما کسا کہ تژن و بچکندی شعری پر بستیں، آ چو رزواہ و نمندر و بدنام بوتگ ات کہ دیمی پیش داشتگ۔ یک رندے چو بیت کہ یک زالبولے کہ آئی ءِ چک گیشتر جنک باں و پہانی سانگا کس ہبر نیاری، آ روت و گوں ہشع ءَ دزبندی کنت کہ وتی شعرانی تہا آئی جنکانی ستا و توسیپ ءَ بکنت، آنی پاک دامنی ءَ کہ کسے پراہاں سانگ ءِ ہبر ءَ بیاریت کہ رستگ و مزن انت۔ ہشع پرانی رنگ و زیبائی، آہانی گران مذہبی، پاک دامنی و گفتار و اخلاق ءِ ستا و توسیپ ءَ شعر پر بندی۔ وھدے کہ اے شعر پہ مہلوک ءَ سر بیت، تا باز نامدار بیت۔ گڑا چریشی ءَ پد بازیں عرب امیر و مالدارے یا کستیں ہما زالکوئے کستیں جنکواں سانگے ہبر آورت۔ دگہ یک درورے، رودکی کستیں فارسی ءِ نامداریں شاعر ات۔ آئی بارہ شما درست سرپد ءَ زانے۔ خراسان ءِ فتح کنگ ءَ پد امیر نصیر بن احمد ساسانی تاں دراجیں مدت یا ہرات ءَ جلت۔ گوں سیل و شکار ءَ مشغول بوت۔ ہرات ءِ بازیں مدتے ءَ جلگ ءَ آئی ءِ لشکر و ایدگہ ہمراہ بیزاریگ بوتگ کہ واجہ چون انت کہ ادا چہ در نہ کپیت۔ آ باز کوشست کت کہ مئے امیر بخارا ءِ نیمگ ءَ بروت۔ بلے امیر گوں ہرات ءِ سیل و شکار ءَ انچو کستیں دلگوش ات کہ آئی ءِ دل ءَ نہ گوشت کہ پدا واتر بکنت۔ یک روچے آہاں وتی عرض پہ رودکی ءَ برت کہ آ بخارا ءِ زید و ندارگانی ستا و توصیف ءَ انچیں شعرے پر بندیت کہ واجہیں امیر ءِ کسیں دلگوش ہما نیمگ ءَ بہ تریت و امیر پدا ہما نیمگ ءَ بروت و آئی ءَ بخارا ءِ کسیں اومان بزورنت۔ رودکی باز مزن نامیں شاعرے ات۔ رودکی ءَ شعر پر بست و یک روچی امیر ءَ اشکنائینت۔ امیر ءَ کہ شعر اشکت، پہ بخارا ءِ گندگ ءَ انچو بے قرار بوت کہ ہما دمان ءَ وتی لشکری حکم دات کہ وتی ساز و ساماناں زوت بچنت و یکجا بکنت و بخارا ءِ روگ ءِ تیاری ءَ بکنت۔ اے گپ ماں عرب راجدپتر ءَ نبشتہ انت کہ دین اسلام ءَ چہ پیسر بازیں جنگے شاعرانی شعرانی سوب ءَ اوں پاد اتکگ انت۔ یورپ ءِ یک راجدپتر زانتے، بزاں تاریخ نویسے، عربی لبزانک ءِ باروا نبشتہ کنت کہ ایوکا عرب راج ءِ تہا ہمینچو باز شاعر اتنت کہ اگاں کلیں جہان ءِ شاعراں یکجا بکنے، آہانی کچ و حساب ءَ نیاں۔ تو بزاں آ زمانگ ءَ ہم شاعری یک بلاہیں ارزشتے بوتگ۔ الطاف حسین عالی وتی کتاب، شما اے کتاب الم ءَ ونتا، اگاں نہ دیستا، نہ ونتا تو اے کتاب المی ءَ بوانے، مقدمہ شعر و شاعری۔ آئی ءِ تہا نبشتہ کنت عالی کہ شاعرانی گیشی ءِ سوب آ زمانگ ءَ مز و انعام ءِ دلمانگی اوں بوتگ۔ نیکراہ چہ اسلام ءَ چہ پیسر ہر کسا کہ شاہ و مگیمی ءِ ستا و توصیف ءَ شعرے پر بست، آئی ءَ مز و انعام رست۔ شاعرانی قدر و ارزشت ماں ہمک دور و زمانگ ءَ بوتگ۔ بادشاہ و امیراں مدام شاعراں وتی درباراں لوٹائینتگ۔ شعر گوشی دیوان برجمینتگ۔ ہر ٹک ءِ شاعرا کہ نام در آورتگ، آئی ءِ ٹک ءِ مردماں اتکگ ات و آئی ءَ مراد باتی داتگ ات و درستاں گوں آئی ءَ شادہی کتگ ات۔ ٹک ءِ زالبولاں وت ءَ سہر و زیور پر کتگ ات۔ ہمے شادہی ءَ کہ مئے ٹک ءِ شاعر ءَ نام در آورتگ، آ ساعت و سینگار کتگ ات و اتکگ اتنت، وتی ٹک ءِ شاعر اش نازینتگ ات کہ اے شاعر ءَ مئے ٹک ءِ نام رژنا و مزن۔ ہسٹری میکر بلوچی۔